بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کن، یک مرد اعرابی خدمت پیغمبر رسید۔ وہدے خدمت یاتت، دور برے رسول خدا امام حسن چرخگیں، امام حسین چرخگیں۔ وہدے ایشیا گری بوسہ داں، آیا گری بوسہ داں۔ آ گندگیں وتی چماں۔ رسول خدا با آ مقام بلند، کسانی چوکلوک یا وہدے پشتا، وہدے گردنا سوار بند، یہ دور برے وہدے یا چرخگن، وہدے ایشی دستا گری بوسہ داں، آئی پیشانا بوسہ داں۔ آ دست آئی سرا کشگیں، اعرابی چارگ حیران۔ هذا الاعرابی، واجہ شما کسانی چوکاں بوسہ دئے؟ واجہ چادی ما وتی کسانی چوک بوسہ نداتگاں۔ چوکاں بوسہ ندئے۔ شفقت و محبت آنچنین نشان ندئے بہ چوکاں۔ چوکاں بس برو یک کرا۔ فقال النبی صلی اللہ علیہ وسلم، آیا منا قدرت ہے تئی سرا؟ وقتی خدا رحمت چہ تی دلا کشتہ، شفقتی چہ دلا کشتہ، ما آیا جا دات کت نکنم۔ یہ بوسہ دادن، یہ نشانی محبت، شفقت نسبت وتی اولاد، نسبت وتی امنو، حتی یہ غریب سرا کشے، یہ نشانی شفقت۔ زمین مردمانی سرا مہربان ببے، رحم بکنے، تاکہ صاحب آسمان شمے سر رحم، تاکہ صاحب آسمان شمے سر رحم۔ شما ادا مردمان سرا مہربان ببے، خدا شمے سرا مہربان بی۔ خدای خشما دعوت مدئے۔ دست ظلم و ستما بر مردم بلند مکنے، گڑا چہ آسمان اللہ عذاب یا مردمانی سرا۔ زمین مردمانی سرا، چوک بی شر، جن بی شر، برات بی شر، ہمسایہ بی شر، ملت بی شر، رعیت بی شر، ہمسایہ بی شر، ہر کس بیتے، ارحموا من فی الارض۔ حیوانی تی لوگ دپا ہستیں، گوئی محبت بکن۔ صغیرا لقمہ ہرگز فراموش نگردد، گر زنی صد نوبتش سر۔